Zoe Microphone Media EU. ጥዕና በለይ ድሓን ደውዒልኩም ድሓን ድሓዲርኩም ሰላም ሰላም መላእ ዓለም ዘለኹም ሰማዕትና ሰላም ንኣኻትኩም ይኹን ንዚ ቻናልና ማይክሮፎን ሚድያ ሓደሽቲ ዝኾንኩም ከዓመ እንቋዕ ዳህና መፃኹም እናልና ናይ ኩሉ ሻዕ መድመፅቲ ናይ ዝቤተሰብን ኣካል ኮይንኩም ክትቅፅሉ ንሓተኩም ንሎሙ ከዓመ ሰብስክራይብ ዘይገበርኩም ሰብስክራይብ ላይክ እና ሸር ምግባር ኣይትረሱ እናልና ነዘኻኽረኩም ሰማዕትና ብኣርከስ እዚ ካበልና እዋናዊ ዝኾኑ ሕፅር ሕፅር ዝበሉ ዜናታት ሕዚ እውን ሒዝናልኩም መፂና ኣለና ክሻዕ መወዳእታ ከዓመ ምሳና ፀኒሕኩም ንክትሰምዑና ብክብሪ ንዕድመኩም ሰማዕትና ብኣርከስ ብዓብዪ ኣሕመድ ኢና ክንጅምር ዓብዪ ኣሕመድ ከም ትፈልጥዎ ኣብ ሰሙን እዚ ላዕልን ታሕትን ዘይብሎ ዘይዛረቦ ዘይኸደሉ ነገር የለን ኮይኑ ዝኒሆ ሕዚ ኣብቲ ዝሓለፈ ክልተ መዓልቲ ቦይ ስብሓት ወሲኹ ካልእት ተቃወምቲ ድርጅታት እውን መራሕቲ ዝነበሩ ተፈቲሖም ካብ እስር ቤት ብምውፅኦም ብፍላይ ከዓመ ናይ ሕወሓት ነበር መራሕቲ ዝነበሩ ንምንታይ ተፈትሑ ዝብል ብዝለዓለ ኩነት ኣብ ናይ ኣምሃራ ክልል ተቃውሞ ስለ ዝገጠሙ ብጣዕሚ ደንጊፁ ብጣዕሚ ተሰናቢዱ ዝገብሮ ዝሕዞ ዝጭብጦ ሲኢኑ እዩ ዝኒዮ ስለዚ እንታይ እዩ ዘርእየና ዓብዪ ኣሕመድ ዓብዪ ኣሕመድ እንተይ ኮነት ዓዲ ዝመርሓ ዘሎ ኢሳያስ ኣፈወርቅን ናይ ኣምሃራ ኤሊትን እዮም ብሓንቲ ትዊት ሓሳቡ ይቕይርዎ ሰላም ክንገብር ኣለና ለያዊ ኢና ሃፍታማት እናመረፅና ኢና ንኣስር ዘለና ንገንዘቦም ኢልና ኢና ንኣስሮም እዚ ከዓመ ንቅድሚት ኣይኸደናን ንድሕሪት ዝመልሳ ኢትዮጵያ እምበርስ ይቕርታ ክንበሃሃል ኣለና ሰላም ክፍጠር ኣለዎ እናበለ ዝልፍልፍ ዝነበረ ሰብኣይ ብሓንቲ መዓልቲ ከዓመ ብሓንቲ ትዊት ኣንዳርጋቸው ፅጌ ብዝሰደድዎ ኣብ ዋሽንግተን ዲሲ ኮይኖም ከዓመ እዞም ኤሊት ሚድያኦም ተጠቂሞም ብዝተዛረብዎ ወዲያው ቀይሩ ከዓመ ብዙሕ ግፍዒ ኣብ ህዝብና የበፅሐ ኣሎ ይፈለጥ ኣብ ሓሙሽተ ቦታታት እዩ ብድሮናት እናደብደበ ውዒሉ ዝኒሀ ዓብዪ ኣሕመድ ብፍላይ ኣብ ደደቢት ዝተገብረ ናይ ዓለም ሚድያ ብምሉኡ ሪፖርት ከም ዝገብሮ ዘሎ ኣብ ትምህርቲ ቤት ካብ ምዕራብ ትግራይ ተፈናቂሎም ኣብ ሓደ ትምህርቲ ቤት ዝነበረ ተኣኪቦም ዝነብሩ ብዙሓት ተፈናቀልቲ ኣለው ኣቶም ልዕሊ ከዓመ ብተተኮሰ ድሮን 56 እንትሞቱ እንተለዉ ብዙሓት ከዓ ንቆሲሎም እኖ እቶም ዝቆሰሉ ከዓመ ዝሕከምሉ መድሓኒትን ፋሻ ይኹን ዋላ ምንም ነገር ስለዘየለ ኣብ ዝለዓለ ስቃይን ኣብ ዝለዓለ ጭንቅን እዮም ዝነው ኣብ ካሊእ እውን ኣብ ማዓስከርና ኤርትራ ኣብ መቐለ ኣብ ከባቢታት ኣክሱም ኣብ ከባቢታት ዓድዋ ብዝለዓለ ደብዳብ የካይደሎ ንመን ኢሉ ንኢሳያስ ኣፈወርቅን ንናይ ኣምሓራ ኤሊትን ክሕጉስ ኢሉ እዚ ሰብኣይ እዚ ዕቡድ እዩ ዝበለቶ ፍልሳን ኣብዲ ትኽክል እዩ ህዚ ትኽክል እናኾነ ኢና ንሪኦ ዘለና ናይ ኣሜሪካ ፍሉይ ልኡክ መፅኡ ጀፍሪ ፌልትመን መፅኡ ስለዘዛረቦ ኩሎም እስራት ክፈትሕ እየ ናሽናል ዳያሎግ ክካይድ እየ ነት ክንፈጥር ኢና ሰላሚ ዝኸደና ኢሉ ይዛረብ ካብኡ ኸ ናይ ኣምሓራ ኤሊትና ኢሳያስ ኣፈወርቂ ሰላማዊ ሰልፊ ክንገብር ኢና ኣብ ኣምሓራ ክልል እትገብሮ ዘለካ ትኽክል ኣይኮነን እዚኣቶም ናይ ወያነ ንሰሜን እዚ ዝወግኡ ሰባት ከመይ ጌርካ ትፈትሕ ዓወት ረኪብና ኢና እትብሉ ዘለካ ኣበይ ዘሎ ዓወት እዩ ገና ውግእ ዘለና ሰባት ተወድአ ዘይኮነ እዚ ከዓመ ንምንታይ ከምዚ ትገብር እዚ ከዓ ክህደት እዩ ኢሎም ትዊት ምስ ገበሩ ወዲያው ከዓመ በቃ ስለተደናገፀ እዚ ኩለይ ግፍዒ ኣብ ናይ ትግራይ ህዝቢ የብፅሐሉ ኣሎ ዓብዪ ኣሕመድ እንትሽነፍ እንተሎ ወይ ዓብዪ ኣሕመድ ኣሕልቁ እንትኩርሉ እንተለዉ ዝገብሮ ናይ መጀመርያን ናይ መወዳእታን ንሱ እዩ ካሊእ ከዓመ ዓብዪ ሰላማዊ ሰልፊ ካብቶም ዳያስፖራ መፅኦም ዝበሃል ዘሎ ተወሲኹ ናይ ኣዲስ ኣበባ ናይ ከባቢ ኣዲስ ኣበባ ዘሎ ህዝቢ ብኣውቶቡሳት ኣጓዓዒዝካ ዓብዪ ዝኾነ ኖሞር ዝብል ሰላማዊ ሰልፊ ክንገብር ኢና ኢሎም ሓሲቦም ዝነበሩ ኣብቱ መስቀል ኣደባባይ ከይዶም ሰላማዊ ሰልፊ እንትገብሩ እንተለዉ ንኣይ ከውግዝኒ እዮም ወይ ከዓም ንኣይ እናተፃረፉ ክውዕሉ እዮም ንምንታይ ፈታሕካዮም ናይ ህወሓት ናይ ቀደም መራሕቲ ኢሉ ስለዝፈርሐ ንሱ ሰሪዝዎሉ ምስራዞ ኣይኮነን ህዚ ተዓብዪ ነጥ ንምንታይ ሰረዞ ኣይኮንኩን ዝብል ዘሎ ክሰርዞማ ይግባእ ምስር እውን ክግበር ኣይግብኦን ነይሩ ግን ባዕሉ ሓሲቦ ኣይኮነን ዝገብሮ ዘሎ ብደቂቁኡ ዝለዋወጥ ከም ነፋሒቶ ሰብ እዩ እዚ ፅኑዕ ዝኾነ ዓላማ ዘይብሉ ናይ ባዕሉ ዝኾነ ኣመላኻኸታ ዘይብሉ መራሒ ከዓ ዓዲ ናብ ገደል ዘእትዋ ዘሎ ንሱ እዩ ሓደ መራሒ ሓሲቡ ኣስተንቲኑ ምስ ዘማኽርዎ ተማኺሩ እዩ ክውስን ዝግብኦ ቅድሚ ምንም ነገር ምባሉ እገለ ክፈትሕ እየ ቅድሚ ምባሉ ኩሉ ነገር ክመፅእ ዝኽእል ጉዳይ እውን ክመፅእ ዝኽእል ድጋፈም ይኹን ተቃውሞ ኣቐዲሙ ክሓስብዎ ኣለዎ እምበር ሎማዓንቲ ክንፈትሖም ኢና ኢልካ ትዛረብ ንምንታይ ፈትሕካዮ ተባሃለ ከዓ ኣይፍትሑን ሰላም ክንፈጥር ኣለና ይቕረ ክንብል ኣለና እናበለ ዝነበረ ከዓ ተመሊሱ እንታይ እዩ ዝበለት ዝገበሮ ዘረባታት እዚኦም ኣጋንንቲ እዮም እዚኦም ተበናት እዮም እዚኦም ዘይተዛረቦ ነገር የለን ንሕወሓት እናበለ ንህያው ንህዝቢ ትግራይ ይፀርፍ ዘሎ
سلزي عبي أحمد إذا أكل على زل على وترن شنكن كم زلو إنا نجركم سمعتنا ناس فحبلنا إتغالي تندرونات زد كم اللي نزلو بفلنا كعامة زناي إيران درونات زلوون كاميرا ميكون تفعل عليه قدلة سلزلوون عبزح وجء سلزي تفتنا زل على قدات نسوهات سبات أو سلام أو سبات زبس هذا اللو زناي إيران دروناتين متعامي هذا جنيا زخنين هذا تزد كم على زلوا بومبتات أب عالم زتخلك له بومبي وخمزو وايت فوسفرس مثلا أما قال تطعيم اللي زنورة أبي أحمد كا حدا مثلته سلست جزء أب سلست أبو تعب تقرأ هتقيمه بلون يرمي زو وايت فوسفرس بعالم زتخلك له كأساس عليه هذا زو بومبزي هذي ترى حق قاسي تتوزو ليك وانا عبدك أن استيو أتيو هذا نقدم تقول له سناتون بزح تجمع زمس ناي أكل قدلت بزح تفعل ناي أمور دخمت أو تمس أنا زفتر حدا جا زفتر سلسلة زخان أيزيد توه أيزيد تخل كيلو أسواراتي عبي يا حمد جن عدي قوم سيو عفز منا هزون وهزون تخانة يتك أمر له خمسة الله بتن درونات غيره يزف اللي زلله ما أزيف اللي تناها عام ها بيتم داس برازله ويكبل كم زلله نتحس حسب سمعتنا إذن درونات زين جن زوج صح زلله حيال حيال زخان قفري حيال زخان مكرة نحنا طرح انت كنا ناي عالم ميديات التمالي خمنا الجزيرة بي بي سي رويترز سي ان ان كلهم بلومبرغ كلهم تمنع عالم ميديا عبيت زستوهالو بزعيبا ناي ددبيت تقبر الدبداب سلام او سبات تمرت بيت زنبرة بوتا تسلي لهم زنبرو زلو سبات زتا قبر من بوتا درفتا كواب خم زينبرة نكافتم او السورهو ناي انترناشنال انجيوس سمعنا اينا ايلوم ريبورت زقورو وخعام بتعمل ناي عالم محبرسب يكواب للو خم زلو اينا نقربكم نهزبنا هزوون انتقونا عبي احمد اساياس افورك ان نهلو كم تزنا قرناكم افتوز حالة في الفيديو إساس عفورك تعيز بالزل إيتيب يا خد فلالة خد بتاتا نحنا عين فقد اللالنا ويانا خدم سسلو خد خف اللو كنت فوينا زيد بالزلو وزيد أكل دفير يزارة ذل السوائز أو زي جمل كتو هانتي تنقر ما إرترا تزارو نقر يلن ولا كان من قد عانينا اللوع بزوح صبق أسفال تزنبرنا بوياني عاني إزبالة وياني معني أمو وتنا إرترا حزبنا عرسو تم بفلا يفدي أسبرا زلو بتعمي الزرارة بولو زلو انت أيو هانتي تجزة عبز حالة فسلاسة مع عمت إسياس أخوركي أب إرترا زلو شقرن صبقنا قرنا يزارة تاي إجو زوات أوت ناو قروات عدو يو كاو قروات عد خافك أفريكا غندي حالي فوقو ناي أمريكا ناي أوروبا ناي تشاينا ناي راش زي اللي تاريخ ممهر لكتشرر يمثل عجو جو النالة نسو الناس دارة بزول علو سرچين ناي مرير ناي زي فتحتهم أسراتنا خمتهم قروات تزقور زلو زي زارب ناي إرترا زلو تقر يمدول زلو قلن الساتم وون تقونا عم بيز معسكرو خفي لهم نوع علو ويك عم بيز دياسبرا خوينهم زارو تزاري بكاد مثلا قريل لن ناب تقرأي نعو أنا حقزكم إذا سب عايزي تحاقرنا شما شمايلنا نافتو زقوب بأبوتا نافتو وخن بيت آتيو نخوم تم طبيعات عبيت سبات مراحتكم زنوارو وسيدو يهلو يموت زي فلت نعسر عم آسير وسيدو بكونتينر أغميتو انتاي مخوانم زي تفلت أتغميتو منو نسوون أب أخيدو أو كونتينر تغميتو كشعت حلفته هوتو أب عايك كمت نئي سلاس أفور قد زي أيا وزيك عمل نحنا بينتنا كنقبرو أي تصبي أنتم أبدا أسفر هذا لكم سأليكم من إسياس أفورك إن إسياس أفورك سرعت سأليكم ناب ما اللي عالم توتينكم ذا لكم هذا خعمة إن كبخاتكم بجيجا ميخون بفلتات وتدقفوا وذا لكم جيجا مخوانو آمينكم تماليسكم بتخلوا وحقزوا بجنزم ميخون بهوات ميخون بخلوا نقر حقز كشما شمايل كزور دولو نقر من يعتم نا إرتراس سراويت سلچي ومرير وإذا لكم تما بلا على زلو مرحت عززت يوم ناي إسياس أفورك تزاز الناس هم زخطوا لزلو مبر اتسراوي تقفيفو تحافيسو من مسلت أنا زي بلو زخيدو هسانا سلزغوانو حان تقزين دحر كيلا فهو حيلا إلكم هاو تدفيلم بفل لايك عام إرتراوي عن زمسرتكم وو تقوى مدرجة تقينو غريوس إني كم زهر مو منم أي تتراتور إسياس أفورك هزي زود كل قزي سلزغواني راح خمزي آيلو رعيدو زنيو زليلو ناحي قمان قسنا إيتيب أي زارب حقا من قصد زي ولا عدي نسال قلنا عمد نام حدر مرچ عالي تقبري خان تقول ونا نتا مرچ عالي نال هزبي ناج اوه كاو ولادن كاو حدرن كاو نورون كاو تمرتن خلقي لوزن لهزبي تماليسو نمنتاي عنك السلاسة زطيها اللوة نمنتاي بهير بهير سباب تحاوسة نيتي بيازي يتقما نتاي اتو عيدا ليكن نحنا ايتي بإرترا نعد مين نعد نقوني نايلوكو قنصة لوا إرترا حدا نسيو سلزي سلا ايتي بيا انتاي اتو نسو دليها تبتاتن حدك زيت بتاتن بتاتي ان انا هم جزء عن خلي بال حدك زخ عم حنت تكوننا للي عيبل
ስለዚ ኢሳያስ ኣፈወርቂ እቲ ዝዛረቦ ዘይፈልጥ ሓደ ብዕራይ ሽማግለ እዩ ዝኒሄሞ። እዚ ሽማግለ እዚ ኣብዛ ስልጣን እዚኣ ክሻዕ ዘሎ ድረስ ሰላም ኣብ ቀርኒ ኣፍሪካ ኣይርከብን፣ ኣብ ኤርትራ ኣይርከብን፣ ኣብ ትግራይ ኣይርከብን፣ ኣብ ኢትዮጵያ ኣይርከብን፣ ሱዳን፣ ኬንያ፣ ሶማልያ፣ ኩለን የመን ዝሕመሳ ዘሎ ናይ ኢሳያስ ኣፈወርቂ ምክንያት እዩ እሞ ንኢሳያስ ኣፈወርቂ ሻማሻማ ኢልካ ዝወርደሉ ነገር ክመፅእ ንኤርትራውያን ሰማዕተይ መድመፅተይ ኣለኹም። ብዙሓት ኤርትራውያን ብጣዕሚ ብጣዕሚ ንፈትወኩም ንድግፈኩም። ከም ዘሎ ኤርትራዊ ሕማቅ እዩ ኢልካ ምዝራብ ንሕና ኣብ ቻናልና ኣይፍቀድን እዩ። ንሕና ንቶም መፅኦም ዝወግኡ ዘሎ ብፍላይ ብፍላይ ከዓ ቶም ላዕለወት ኣመራርሓና ንኢሳያስ ኣፈወርቂ እዩ እምበር እቲ ታሕተዋይ ወታደር ምንም ዝብሎ ነገር የለን። እዚኣ ስራሕ እንተይ ኢሎሞ ክሰርሕ ኣለዎ ብንተይልኸትልዎ እዮም እያ ወታደር እዩ ዝኣዘዝካ እዩ ዝሰርሕ ወታደር። ስለዚ ንስኻትኩም ግን ንቶም ኣንቱም መድመፅተይ ያብ የትም ዓለም ዘለኹም ኤርትራውያን ንኣኻትኩም ሓደራ ዝብል ሄዚ እያ ዝኒሃ ዝዓድል ንዑ ሓግዙ ሻማሻማ ኢልካ ዝሰብኣይ እዚ ይደብረ። ተዘይኮይኑ ግን ወዱ ፅባሕ ንጎ ከዓመ ኢሳያስ ለማዓንቶ ሞይቱ ፅባሕ ከዓመ ወዲ ኢሳያስ መፅኡ ዝገደደ ኮይኑ ኤርትራ ክሕምሳ እዩ። ስለዚ ንዑ ንተሓጋገዝ እናበልኩ ንህዝቢ በኣርከሰብ ዝያኽለኒ ክሻዕ ዝቕፅል ግዜ ሰላም ድሓን ዋዕሉ ድሓን ደሩ ቻው።